عاشق شد جمال ذات را. هر ڪي عاشق شد جمال ذات را. اوست سيد جمله موجودات را. يا الله يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب او منهنجا ڪريم الله اڄوڪو سائين قربان علي سهتو صاحب بادشاهه جو خير اڄوڪي غلامي اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. مولا محمد ۽ محمد جي آل جو واسطو ٿئي. قربان علي سهتو سائين کي صحت ڏي، وڏي حياتي ڏي، هر مشڪلات بيمارين کان پناهه پناهه ۽ نجات عطا فرماء. او مولا قربان سائين جي روزي رزق عزت ۾ برڪتون عطا فرماء. سائين جي ٻنهي ننڍن ڀائرن کي نوڪريون عطا فرماء. قربان علي سائين جي او مولا امڙين نياڻين کي امان جيجل کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا اي ڪريم توکي واسطو ٿي امام حسن مير حسين جو قربان علي سائين جي جيڪي به دلين ۾ جائز جائز تمنائون آهن اهي سڀئي پوريون فرماء. او مولا سائين غلام محمد سيال سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو جا ٻچا گهر آباد فرماء. سائين غلام شبير آرائين سائين کي سائين جي ٻچڙن کي سائين جي گهر واري کي صحت ڏي. امام سجاد جي صدقي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا سائين غلام شبير عباسي سائين جا، گلزار ڦلپوٽو سائين جا، الهيار ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. احسان علي ميمڻ سائين کي ۽ محمد ذيشان سائين کي طارق وڏيرو سائين کي سرڪاري نوڪري عطا فرماء. رب جيڪي به دعا ۾ ويٺا آهون اڄ اسان سڀني جو ٻيڙو تار. سائين مشاهد سائين بادشاهه جيڪي به او مولا ۽ قربان سائين جنهن جي لاء به جيڪي دوست. جيڪي هن فاني دنيا مون لڏي ويا آهن، جنهن جي لاء به دعائن جي لاء چوندا آهن، او مولا! صلوات جي صدقي انهن سڀني کي اڳئين جهان ۾ انهن جا رتبا بلند فرماء. رب هر مؤمن کي پنهنجي گهر ۾ لک صلوات پڙهائڻ نصيب فرماء. مولا! جنهن جنهن مون کي اڄ دعائن جي لاء چيو، انهن سڀني جو ٻيڙو تار. حاڪم علي سائين جو سيد بادشاهه سائين جا ٻچا گهر آباد فرماء. او مولا سڄي پاڪستان ۾ سعودي ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ گهر گهر ۾ هر مومن جي گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله.